خب درود هموطنان عزیز بینندگان گرامی، امیدوارم که یکایک شما خوب و صحت سلامت باشین. راستی منظرت بگیم کمی دیرم شد، اما گویم امروز ایدی فرشته های روی زمین، امروز ایدی مادران که بود ما تبریک نکردیم. بعد از او دیرتر شد. به هر حال گفتیم همون روزها گفتیم лучше поздно чем никогда، یعنی که دیرتر هم باشه. فرشته های زمین، مادران عزیز که ما شما را به دنیا آوردن، خواهران عزیز، اپای عزیز که امروز بعضی در غربت هستین، بعضی گیم در راحت. میگن که کودک سیر با کودک گشنه بازی نمیکنه. میفهمم درد مهاجرها را، درد انسانهای غریبه، درد انسانهایی که زندان هست، در زندان هستن، اون مادرهایی که و زنهایی که اونا را هیچ وقت عزیزه ما، آزاده ما، رخشانه ما، امام علی ما، رستم علی ما و زن رستم علی ما، یعنی که اولادان زنانی گویم که اون انسان هایی که در مقامات رمضان گل اینو نمیفهمن. این خانم ها نمیفهمن که خانم های در غربت هستن کدام درد دارن، کدام عذاب دارن، کدام خطاب دارن. عیناً سال گذشته همین 8 مارد من برنامه کرده بودم، یک مادر بگیم گریه کرده بود. گل مادر تاجیک جارو سر دست شیدگی است که در 8 مارد روزی بگیم که استراحتی مادر بود، روزی راحتی مادر بود و آن روزی بود که یک انسان هم باشه برای مادر یک دسته گل میداد، یک دلخوشی میکرده که اما همون روزی 8 مارد اون مادر جارب در دستش کوچه میرفت. و امروز هم امشب روز هم در همه 8 مارد گویم که بگه پرازنیک میکنن در خیلی داخل تاجیکستان. سحر دا باشه برآمده ساعت 3 شب و 2 شب خسته از خواب او را با یک بطولکه روغن با یک نمیدونم 100 سومون پول فان میکنن در دستاشون، میتن یک بطولکه روغن 100 سومون پول و یک نسکی دیگر با ساعت 3 شب خسته برای اون که سحر خیزه طبیعت امام علی رحمان خیره نشوه. باز بیچاره ها کوچه میروان دستکی. در 30 سال ما یک 4 تکنیک پیدا نکردیم که تعمیر و تمیزی کوچه های تاجیکستان نکنه. امروز همون جای تکنیکه دا مادرهای ما که امروز ایداشون هست در تاجیکستان جشن ها میکنن برای ای. اوهو توی کنسرت آرتیست رقاص و شاعر همه انسان بازم در وصف این مادرها شعر می نویسن و سرود می خونن. اما یک روز از بین نگذشته، بلکه چند ساعت نگذشته، بازم همین مادر جارب در دست تای پای همون شاعر و تای پای همون وصف گوینده و تای پای همون آرتیست و تای پای همون رقاص و تای پای همین فرزنده را باز همون مادر را در کوچه های دوشنبه میروان. واقعا هم یک چیزی هست که بسیار یک داغی بگیم که جامعه هست. و امام علی رحمان هم در پیش هیکل مادرش آمده از چشماش اشک ریزاند، گریه کرد، مادرش دیده. اون اوارم یک از پیشم برآمد، یک دیدم
ман гуфтам дар ташки охи мараз ҳар як фарзандам анамун мисли ту модарша дӯст медорад ва ҳар як модарам аз модари ту камтар нест, барои он ки ҳамаш модар ҳастанд барои фарзандошон. ва дар дохили зал омада мардум аз модар насиҳат мекунӣ ва хеле бигем ки дардам кард. аки сиш гапи қабетар буду нагуфтам ту ки дар ҳамин рӯз бозам як модари дигар ки ба ҷурми терроризм, занам террорист будааст, дохили зиндон аст. манзарат ман амиро овозша нагирифтам барои ки иёзи ғаме тамоу шумода. аки гирифт. аммо ҳар як гапи имом Али Раҳмон дар васфи модар дурӯғ аст. и барои худнамоиш кардан, барои саҳна сохтан, ана бигем ки яъне ин чизора чӣ кор мекуна, ана истифода мебарад. дар асл ягонташ рост нест. инсоне ки қадри модара медонад, ҳар як модара бигем ки мисли ҳамун модари худаш эҳтиром мекунад. барои ҳамо ака дар васфи модаро ё ки бигем ки дар ин ҳолати модарое ки азиятда ҳастанд, агар соатҳо суҳбат кунем, дарди ғами модари тоҷикистониҳора кам аст. яъне ки наметонем ки ҳамаира гуфта соатҳо. ман имрӯз мехостам як лайв чӣ кунам, одам қабул кунам, суҳбат кунам ҳамроҳи модаро. аммо вазъияти Россияро ҳам медонем, вазъияти Украинаро ҳам медонем, шумо ҳар як таймои чизоро медонем. барои ҳамин гӯем ки накардам ҳамин корро. барои медонам ки ҳама болои ғам, болои ғурбат, хусусан имрӯз модарҳои гӯем ки аз Украина буда, манзарат кам-кам қафура нигаҳ дорам барои паласа гузаштанда. хусусан модарҳои Украина буда гӯем ки имрӯз дар 8 март ҳамиҷаша русӣ бугуму, барое ки то ки ҳамаи модаро да и чиз дахл дора. Сегодня 8 марта поздравляем ход пустой словами, без ничего, ход словами поздравляем все матери украинцев. Да, это очень трудно, что на 8 марта Путин на вас много ракет подарил, много бомб подарил, который разрушил ваш дом, ваших детей убил. Еще много матерей убил, девушек убил от подарок Путина. Но все равно мы с вами, хоть словами, хоть далеко от вас. Когда надо будет, я нахожусь в Польше, когда собирает Польша армия, надо будет помочь, я готов идти помочь вам. Если Таджикистан отправит войска Украина, то официально, когда отправит, то Польша мне разрешает, не разрешает, уже я на это не буду смотреть. Я перейду границу, и я буду бороться против этого войска. Потому что это войска не таджикское войско, это рахмоновские войска. Это не касается таджикскому народу. Поздравляю вас, матерей. Сегодня у вас слез. Я понимаю, в душа не лезет ничего, но что поделать. Узбеки говорят,
осмон баланд, ер қаттиқ. Небо далеко, земля твердая. Не можем летать и не можем идти по землю. Что поделать? Поздравляем украинские матери, украинские девушки, украинские все украинские женщины. Поздравляем с 8 марта. خب دوستای عزیز برمیگردیم به توجیکی خدمون. انا مادرای عزیز، اگر ساعت ها گوییم از کمبودی ها میدونیم بسنده نیست و با ساعت ها گفتن ما هم این 30 ساله کمبودی را ما همش گفتن نمیتونیم. همتون در غربت هستین، در اذیت هستین. به هر حال ببخشین همین خیلی فرزندهای ترسانچک، بی غیرت، بی ناموس، همین فرزنداتون رو ببخشین. در هم شیر دودگیتون راضی شین، برای که همین فرزندهای بی غیرتی شما بود که شما در همین روز زدین. اگر فرزندهای شما مثل فرزندان همین اوکراینا با غیرت می بودن و می خستن زید دشمن می جنگیدن، شما با این حال نمی زدین. و هر کس دردی خودش میدونه، میفهمم همتون دردای خودتون بیشتر میدونه. واقعا هم صورت ها، عکس ها، نوار ها اینن از زن های تاجیکستانی خودمون من میبینم سین سالش 38 30 27 35 ساله 40 ساله هست که ببینی میگو یک 150 سال در همین دنیا زندگی کردگی است. همین خیلی هفت اندامش خسته، گویم که عموما به نهایت پیری بد میتونه. سبب حیات اونو را پیر کرد. حیات، زندگی، تنقیسی، نبودن، غم. مادر تاجیک در جای خوراک شب و روز غم خورد. فقط غم قطعی مادرای ما به همه احوال زدن. در این دولت ها میبینی چند ساله میگوی، میپرسی میگه که 68 ساله ایم، خیال میکنی 28 ساله هست. هم خیلی یاش میتوده. برای چی؟ برای که غم نداره. غم انسان خراب میکنه، غم انسان نابود میکنه. به هر حال مادرای عزیز، شما را فرشته های عزیز، واقعا هم شما فرشته هستین، واقعا هم شما نجات دهنده هستین. سالهای 97 هم من یاد دارم، گرچند خورد بودم اما بسیار سفرها هم داشتم گوناگون منطقه های تاجیکستان. یاد دارم چخیل شما در پشتاتون سلیارکه ها را کشیدگی هستین، شما در پشتاتون خوبچه های آرد گندم را کشیدگی هستین. باور کنید 100 کیلومترها گشتگی هستین پیاده ها. من این را میدونم، من مادرای را میدونم که از اولیم تا واسه را گندم پشت کده آمدگی است. شما اموالی رحمان ولی نقلی نمیدونم یک خیچه رحم دیل میگیره میکنه. من ریال دیدگی من میگم که از اولیم گندم سیتکه ها تقسیم کرده نمیدونم 40 کیلو گندم بود یا 35 کیلو 40 کیلو گندم مادر تا واسه را پشت کده آمدگی است. ماشین نیست، تکنیکا نیست. ما را همو عذاب قطعی اینمی مادر را کلان کردگی است. همو عذاب قطعی. غرغره این طرف گویم که طرف دنغره سویتسکی قشقیه این طرف هاش گیریم. همه اینمی منطقه ها را با خدای یکتای قسم است اینمی در شب هستم. مادرای ما پیاده در سراشون کنار سرک چینده آورده شبا
کالتا قطی کتیده شمالش داد میکردن کم شمال میشید مادر از خواب خسته انام کار قطی بود دوده گندم اجیدو کده در یک سیزون 8 قبچه و 7 قبچه گندم جمع میکردم سرکی گندم چینده این کار شوخی نیست لوبای مردکت کو 2 روز طاقت نمیکنین در نمی کار 2 روز یاد دارم مادر من میرفت مادر من اینا نمی روزا بود من پشتش میگشتم بچه خوردک بودم یاردم میدادم سرک میچیندیم بسیار یک روزای بگیم که تنقیسی بود بسیار یک روزای قینی بود واقعا از انا همین روزها ما را گرفته برآوردگی این مادر است از همین روزها ما را گرفته ساق سلامت از گرسنگی نمرده آوردگی اینمی روز در رسوندگی که امروز ما و شما اینا خیلی ماشینا سوار میشیم خانه های کار فر زندگی داریم در خارج هستیم نه که بعد از این ما در مادر هیچی نکردیم هیچی نکردیم $200 روی میکنیم $300 روی میکنیم باز مون مونیا متر درست کو کادم کو نه $200 کجا کدی تو پولا با اینا خیلی ما قطعی مادر رفتار میکنیم واقعا اگر خیلی گیریم کو ما شیرتیش نمیگم ولی ما شب بیداری مادر نمیگم من نمو روزای 91 97 میگم یک روزی همو زندگی را که ما و شما طاقت کردن نمیتونستیم و پدرای ما و شما طاقت کردن نمیتونست میدونن این روزا کدام چه خیلی روز بود آوی خدای جانی نیست در پوستین ای دنگره آو نیست ما از سویتسکی تا تای دنگره را سرکچینی میرفتیم ساعت 3 شو میخستن ساعت 10 شو خستن مادرها بود میدودن گندماشون یا سطیل سطیل گندم میشید میگرفتن چایاشون میخوردن یا لپکا و بقلشکا دا آو میگرفتن 5 لیتر دا از این طرف هوچ کده میرفتیم تا تای دنگره و غرغره و کنگر تونم پوستینی و قویسینگی رو این طرف گفتیم گفت همه همی جورا ما میرفتیم همه مادر بود همه پولیا مادر گودک بود پدر نمیدیدیم ما یه تا پدر اگر پیران سال مصفیدو نمیشید پدرها یاش نبودن در اونجا پدرها در خانه خواب بودن همون شب و روز کودک زن ساعت 3-4 شب 14 میبرومدن با مادر بین در خر کودکا را سوار میکردن که کودکا مونده نشون فرزندام گفته خیلی چون پیاده میرفتن ما هم کودکی بیعقل سوار میشده بودیم خر داده نمیگه ما چجان بشیده خرت سوار شه دم بگی راحت که کم ترکم باشه نیده با ما کودکا را در خر سوار میکردین ما در خر کودک عقل نداریم یاش میرفتیم بیچاره مادرها پشتاشون دا آو برداشته تو همونجا را آو چای پرتایی که چای میشید همقدر گرمی و دکو همقدر گویم که گرم میشید میرفت ساعت 4 شب 5 شب میبرومده میرفتیم صبح دمیدن دا 4 ساعت 3 ساعت راه میگشتیم 3-4 ساعت پیاده فقط bez استانوفکا راه میگشتیم ایرا قدر نمیکنیم ما و شما درد نمیفهمیم این چیزا نسمم دلی میرفتیم تا بگره تا افتا و شیشتن هم میچیندیم پنورا را قبچه را سرک پر میکردیم همه مادر همه با همونجا همه مادرها بالای سرش در قنا را برداشته 18 20 25 تا 30 کیلومتر راه پیاده می اومد انمو که ها پریوالانم پدیام بروفرو میفهمه می اومدم ساعت 11 8 9 10 شب شدگی است یا پیاله چای نمی خورد مادر کلتک در دستش قشلاق ده هم
همه از رایون و از دیگر جا قشلاق‌ها اومده خواب میرفتن شب و مادر رو. ما هم از آن جمله از رایون اومده در قشلاق خونه خیش تبارو در خواب میرفتیم. ای بود قدر مادر، ای بود زحمت مادر که برای که ما و تو نمبره میگیش نگیره. ما چی کردیم؟ چی کردیم؟ همه را به مادر امام علی دادیم. هیکل اوچه امام علی در لیل نوباد چی دخل داره؟ اوچه امام علی در لیل نوباد چی دخل داره؟ دوی مادر گفته در اونجا چسبوندیم. مایلی بسیار خوب است. یکی از مادری تو در بیشتر خدمت کردگی مادرها هستند. ما یور همش میدونیم. بعد از کلان شدن ما پرتافتیم رفتیم روسیه. فراموش کردیم که ما را مادر با سرک با 20 کیلومتر قنا را در بالای سرش برداشته سرک آوردگی مادر ما او را پرتافتیم، فراموشش کردیم. بعضن حالتا امروز که ایدی مادر است، من امروز خواستم با مادر ما یگان ششلیک بخرم بتا. سیستم را امام علی رحمان محکم کرده است، اما چیزی مرا نمیروه یا مبلغ. خواستم با مادر ما ششلیک بخرم بتا، نشد، نتونستم پرتافتم. هم کوشش کردم، با چند جا کوشش کردم نمیشم. که گفتم مادرم دیگه برای یک دو سیخ ششلیک بیارم بخورم. باور کنین بعضن حالتو کو من میگم همین مادر ما کو هر روز در پشتم اوچ کنم بگردم، هر روز ماشین ده نه پشتم ده اوچ کنم بگردم. میگم واقعا فکر کردم استی او کاری که مادر برای ما کردگی است من چی کار کرده استودم. $500 پولی دادگی، $300 پولی دادگی، من همی کار کرده استودم برای مادر. کوزی که من خیلی میشینم ماشین ده که میگردم $500 پول کار میکنم، $1000 پول کار میکنم. ما کل قنا را نبرداشتم 30 کیلومتر برای مادرم نان بتم گفتن نیاوردم که از دوری. یا کردین یگان تو دمی کارم. شما کردین امیره که آخران قطره آوا با مادرتون داده باشه در 40-45 گرادوس گرمی تاجیکستان. شما کردین امی کارا که آخران قطره آوا شما در مادرتون داده باشه. نداده اینی را شما. لیکن ما در دودگی ایوچم در 40 گرادوس گرمی ده ما هیچی نکردیم الحمدلله. و کدام نمیتونیم، میترسیم ای جانمون، ترسان چکیم. میفهمی نمیره که همقدر گرمی بود آخران آو موندگی است، دیگه آو نیست، پوستینی هستم ادیر. میدونم که چقدر مادرم تشنه بود، نه که همه آو آمده داد. ما بخی بچم بخی ما میریم خونه دا میخریم، نه که همقدر راه دور حلقاش قاق شده اومد. ما چی کار کردیم؟ هیچی نکردیم برای مادر رو آوردیم مهاجر کردیم. برای چی؟ برای که بیناموسیم ما، پسلدنی بیناموسیم در روی دنیا. ناموس نداریم ما. یگان تات آدمی که ناموس داره او ملت مادراش توالت نمیروه، تایکونی وروس نمیروه، در خنکی و گرمی و کوچه نمیروه، حداقل در وطن خودش کار میکنه. یا که در داخل تاجیکستان شما استودنت، نمیدونم رئیس، بیزنسمن، کارگر، مرد رستوران بابوکوی میکنم، مثل رستوران جبوکوی میکنم و ما در تاجیکستان بیزنس میکنم. شرم نمیداری هم کوچه را مادر میروه روزی دروز در پیش رستورانت.
اینا خیلی بیناموسیم واقعا خیلی بیناموسیم همین روز خطی مادرم همون چیز هم گپ زده خیلی بگم که همون روزا را گپ زده پرشیده بود داخلش علامم کی ما کردن نتونسته میگم که با شما اگر ماشین نه همین هر روز در پشتم بگیرم بگردانمش سوار کنم در پشتم بگم چه سوار شه ما امروز فرزندی تنه ما خریده هستم سوار شه در پشتم برای که در یاشیات مرا در بالای خر سوار کردی و خودت پیاده گشتگی امروز میونش گرفتن نمیتونه پشت در میکنه عذابی برای چی همین عذاب بوده میزنه مادرو برای اینکه نه ما طوری بیناموس کلان کنم بخرانم نمبر میگیش نگیدم بیناموس نمبر گفته همین عذاب دومده زدگی است اصلا هم دیلی امروز درد میکنه امروز همون دردی همون روزا امروز میبرویده بعدی که آدم پیر شد و بعضن حالاتو امام علی رحمان با فکر میکنه که این چیزایی هست که هم تا خلاص میخره میبرویه میروه این جای خلاص شوی نداره امام علی رحمان این سخت‌ترین جزاها را داره همون جزای سختی داره که شاید در تاریخ تری جزا را که ندیده باشی که تری جزا چه خیلی میشه برای که تو مادرای ما را خور کردگی برای که تام روزه آوردی که مادرای ما در بدر شد تام روزه را آوردی که مادرای ما خاک بسر شدن تام روزه آوردی که مادرای ما کوچروب شدن برای همو این چیزا برای تو بخشیده نمیشه و امام رحمان ایرا حیات نبرار این چیز بخشیده نمیشه حضور دوستای عزیز کمتر بگیم منظره دوستای عزیز یک مشکلی پیدا شده است در هم پیچکش نمیدونم چیزی رسیدگی است همون تخ میکنم وقتی میکش خاموش میکنی پیچکه را همین تری عیب دارم برای همون گویم امام رحمان این روزو برای تو بخشیده نمیشه این روزو برای زنی تام بخشیده نمیشه این روزو برای فرزندای تام بخشیده نمیشه این روزو همش دا جواب میده نه تنها امام علی رحمان همون انسانایی که شما همین سیستم را آوردین همین امام علی رحمان تو همینجا آوردین و همه شما در اینجا گویم که جوابگو هستین همتون یگان تد راهی گریز ندارین شما همتون جواب میتینین پریچم جواب پرستای نه همقدر جواب میتین که یک تد بخشیده نمیشه یک تد ای آسمان فرشته ها فرویان شما را خلاص کردن نمیتونه دیگه شما همتون چیرزم استانه میگذارین این را فراموش نکنید همتون برای چی؟ برای که شما یک روز هم باشه فکری همین ملت نکردین یک روز هم باشه فکر نکردین که همینجا همین مردم هست ملت هست یعنی که قدری را دانستن در کار است این ملت باید ایرا جوش دانستن در کار است نباید ایرا پایمال کنی این ملت باید این چیزا کم کم شما باید فکر میکردین اما متاسفانه ما فکر نکردین شما کردین این کارو اما نه هر روزی ملت بیناموس میشوه میسته نه هر روزی ملت بننگ میشوه میسته روزی میشوه که این ملت ناموسشان بیدار میشوه اما این حال بله بیناموسن این حال سخت بیناموسن بعضن حالاتو فکر میکنی که هم خیلی ملت ده هم خیلی مردم ده هم خیلی وطن هم حیف است اوخی هم خیلی فکر میکنی میستی برحال از اون جمله مادر عزیزی خدمه و اون مادری که داخل زندان بردن
бе ягон чиз. Ва дигар модарое ҳастанд ки истифода бурдан, ба наркотика ба ғайра корҳо бурдан, баъд зиндоншон кардан. Дигар модарое ҳастанд ки ба доми ино афтида гӯем бароҳои подставаи инсонҳо кор мекунанд. ҳар хел модаро аст. бароям ҳаматона ба ин идтон табрик мекунам. ва модарое ки ғариб ҳастен, дар ғарибӣ ҳастен, модарои азиз, ҳаматона ба идотон табрик мекунем. бозам такрор шава, бибахшед. воқеан фарзандои беномустона бибахшед. ва падаро хитон хилоса бироренак. чиен шумо, чиен шумо, чӣ кор карден шумо? хитон хилосатона бирорен. дигар читон бугум ҳамватанои азиз? гуфтани зиёд аст. не ки вақти шуморо бисёр гирифтанӣ нестем. ва муаллимаҳое ки имрӯз дар доми раҳмонов ё ки аз тарси раҳмонов ки луқмаи нонша гум накунанд, биромада эфиро мекунанд. ҳамун модароам идотон қад табрик. муаллимаҳо, ҳамин рӯзое ки гузаштагӣ аст, ҳамин рӯзоро шумо ҳам гузаштагӣ ҳастед, аммо дарк намекунед ин чиза. ба ҳар ҳол ҳаматона худо нигаҳбон боша, идотон муборак боша. ба шумо бад гӯем Акмал Астанаев, як халқ бачаи Тоҷикистон, як тоҷикистонӣ, канали ходими халқ, яъне дар хизмати халқ аст. худо кунад ки оянда як ҳаракати сиёсии ходими халқ боша, дар хизмати халқ боша, як ҳаракати ҷадид боша, зависимӣ набоша, бигем ягон тараф ва аз ягон чиз. як ҳаракате ташкил шава ки як ҳаракати демократӣ ки дар хизмати халқ боша. ба ҳамин ният карда ҳамин нома мондагӣ ҳастем, ходими халқ гуфта. ҳамин номам бисёр як тақдири зур дорад. қариб тӯли як 4-5 сол, бигем 3 сол ай 4 сол ҳамин ном ҳамита монд. ба як дӯст бовар кардем, гуфтем бикушоем. ӯ дӯстам дига мазаш нашид, саломатиш дига ҳамита монд. ина насиб карда будааст. ира пешниҳодам кардам як чанд одамда ки ҳамин ном қати канал бикушо, номи хуб аст, канали хуб аст дар хизмати халқ. ӯам накушодан, намедонам, нахостан. охир насиби хидам будааст. мегӯянд ку баргашта насиби хидам будааст. ина хидам кушодам ҳамин канала. обуна шавен, канал аст, канал мардумӣ барои халқ аст. поддерживать кунен. иншоалло ки то қадри имкон гӯем эфир мебироем. курсам дар Тоҷикистон, курси рублам 80 чанд шидааст, 82-83 шидааст. хулас бигем як баробар қариб ки ғалтид, яъне бигем 50 дар 50 ғалтид. иам зарба мезана бозам ба ҳамон модарҳое ки ба нуки ҷоруб ба дастошон корҳои бигем ки инсон намекардагӣ корҳоро карда пул кор мекунанд. инам зарба ба ҳамон модарҳо мешавад. ҳамон модарам омаданаш сабабаш дар Россия бозам хирондани фарзанд аст. дар Тоҷикистон фарзандои хурд дорад ва ӯ фарзандҳо баъди як чанд сол калон мешаванд. худо умршона бита 7 сол 6 сол баъд калон мешаванд. баъди калон шидан мераванд Россия, дига модара фуромӯш мекунанд. ҳамита дига фуромӯш мешава, мераванд. не ки ин модар солҳои мо Россия набуд, дар Тоҷикистон сараки гандум мечинданд рӯзи дроз. ва модаро барои фарзандошон металбиданд, дар ба дари мардум рафта ки фарзандам намбра гишнагира гуфта. аммо мо калон шидем, биромадем рафтем, дигар қиссаи модар накардем. не ки имрӯза модарҳое ки дар Россия омаданд,
дар Тоҷикистон сараки гандум намечинанд, Россия омаданд. Ҳамон модарҳои солҳои 90-97 гӯем ки камтар савремен нишиданда, яъне ки ӯ дар адиро буданд ё дар шаҳрро. Кор ҳамун кор, кори пасттарин, кори азоб, ҳамун кор. Ҳамаи ҳамин модар барои фарзанд мекунад. Фарзандам гуфта дар ин ҳамин рӯзо тайёрае ки любой азоба дар сари худаш бигира, фарзандча бихӯрад. Аммо калон мешавад фарзанд, маватавори як беномуси дига мешавад. меброя меравад пай зиндагиш, ягон Наташаро мебинад, Наташаҷон мешавад, сумкаи Наташаро мебардорад, дигар мегардад. бози қисса дар сари модарои мо такрор мешаванд, яъне ки бозам модаршидагиҳо бозам боз ягон кори дига бироя меравад бо ҳамун кора ки фарзанд майгиш нагиранд. ҳамра гуфта бибинед ҳамун қадар кор мекардагӣ дар Россия модарора, ягонташ барои хича зар зевар харидагӣ нест, аз ҳамун пулаш ягонташ либоси қимат харидагӣ нест. 3 солаву 4 сола мешавад ки як курткаро мепӯшад дар зимистон дар Россия. хито мушоҳида кунед бигардед, не ки ба баробари ман ту мардо пул кор мекунанд. куҷо мекунанд ҳамун пула? барои кӯдакашон расход мекунанд. мо ту фақат Наташада расход мекунем, дискотека даву, пива даву, я мошин бихарам бирам дар Тоҷикистон, я Opel бихарам. як бор яктад намегем ки ман намехарам ҳами Opel-а, ман ҳами 4-5 ҳазор доллар да мегирам, чанд та гӯсфанду гов мегирам, дар пеши очам мемонамш ку ҳами гӯшташ бучид мекишимаш, ҳами гӯшташ бучид мекишимаш. фақат флагора при қайла мекунам, мемонам ку ҳами очам бихӯра. ягон ту дами гапа намегем. фақат ба нияти Opel бихарам, ман бирам я мошин бихарам, я такси бизанам, мошин бихарам. ҳаматон ба ҳамин ният Россия меен. барои ҳамиам ҳами аҳвол да задем. дӯстои азиз, модаротон эҳтиром кунед. модар ҳамун чизе аст ки мо ӯ ту ба дунё омадагӣ. не мо ӯтра ову авқоту озуқа дода дар шикамаш нигоҳ кардагӣ аст, вардошта гаштагӣ аст. яъне ки беҳтарин чиз аст дар рӯи дунё модар. Opel нахаред, ба модартона як рӯз мешавад ку дер мекунед, после пожар хокистар мегирд, меравад дигар ҳичи намеёвед. ҳамин хел ганҷинаи бебаҳо модар аст дар рӯи дунё. барои ҳар як кас, барои шумоам, барои ман, барои Эмом Али Раҳмонам, барои ҳар як кас модар як ганҷинаи бебаҳо аст. ҳар инсонҳое ки модарошонро гум кардагӣ ҳастанд, имрӯз 8 март рафта дар сари мазорошон мешинанд, дуо мекунанд, як даста гул мебаранд, мемонанд. аммо модар нест ки дигар ҳамроҳи фарзандаш суҳбат кунад. ӯ модар нест ки фарзандаш дигар мехоҳад гӯшташ бара, шашликш бара, дигар ӯ намехӯрад модар ӯ чизора. барои ҳамин дӯстои азизам, ба умеди Россия нашед, ҷамъ кунед ҷил ҷайдана, бирен Тоҷикистон. як рӯз дар пеши модар будан ин миллионҳо доллар аст. аз он ҷумла Ҳабиб Нурмагомедов дар як бойаш 100,000 тоҷик то охири муша кор мекардагӣ пула дар як бойаш дар 5 секунд ҳамун як раунда кор мекард. 1 миллион доллар. 1 миллион доллара 100 бигем 1000 та тоҷик агар айсари умраш то охирша кор кунад, 1 миллион доллар кор карда наметавонад. ҳамаша пулшо обши ҷамъ кунад. не ки дар 4 минут кор мекард, 3 минутда. аммо ҳамаи ҳамуро партофта, беҳтарин зиндагиро дар Амрико ҳамаро партофта омад Киристон, гуфт ки ман 1 соат ҳам боша дар пеши очам мебошам. ман пул моли дунё ира меёвӣ, не ки очара намеёвӣ. иди тамоми модарон муборак бошад. модарои азиз, идотон муборак бошад. ҳама вақт шумо ҳастед, мо ҳастем ва шумо бошед. худо кунад ки дари фарзандотон як номус пайдо кунад, яъне ки шуморо аз ҳамин ғурбат, аз ҳамин ғам
برن کنم و اگر نه فقط شما نمخیل بیناموس کلان میکنین یا میگریزن میرون بیناموس کلان میکنین میگریزن میرون نمخیل میشه زندگی ایداتون مبارک مادرای عزیز مادرای گرامی مادرای اولی قدر بلکه شما را فرشته های روی زمین گویم اشتباه نمیکنید شما واقعا هم فرشته روی زمین هستید اگر فرشته در آسمان چقدر زیباترین ملک آسمانی باشه شما هم بهترین زیباترین ملک فرشته روی زمین شما مادر هستید که مواری بیناموسا را کلان میکنید یک خیلی وقت و میگریزن ای پشتی نتاشه میروم ایداتون مبارک مادر عزیزی خدم ده خصوصا برای اوچم اوچا جان 8 мартна табриклейман qancha ko'shish qilib pul o'tkazolmadim sizga bugun празднигingizga harakat qilaman ertan праздник qilib berishga sizga har kun праздник qilishga sizga harakat qilaman o'cha siz farishtasiz siz meni farishtamsiz hamma ishni qilayotganim siz uchun o'cha ki siz ham ozov tortmang ko'cha supurman deb nima ish bo'lsa qilaman siz uchun toki siz faqat yoting duo bering bo'ladi sizni duosi meni asrab yurgan o'sha uzoqlarga sizni duosi o'chajon o'shaning uchun men borman ko'shish qilamanki sizni xor bo'lgani qo'ymayman va shu yo'lga chiqqanim ham na shu diktatorga ham muqobiliga chiqqanim ham yoki sababiki boshqa o'chalar ham sizdek uyga o'tirsin ko'cha supurmasinlar ozov tortmasinlar oyoq asti bo'lmasinlar deb boshqa o'chalar uchun ham shu yo'lga chiqqanman umidim xudodanki tushunasiz o'cha meni yomon yo'lga emasman to'g'ri yo'lgaman va har bir topgan pulim bir tinim shu o'zingni sutingga qancha agar oqligiga ishonsang o'shancha ishon o'chaki birontadan biron tin olmayman biron harom pul olmayman hammasini toza ishlab mehnatimdan topaman shuncha kun yeyayotgan ovqating hammasi halol mehnatim biron marta birontadan vatanni sotib yoki bilmayman bir tayinli nima qilib pul olgan yo'qman hammasi o'zim mehnatim va ko'shish qilganmanki faqat sizga halol non berish uchun naki xalq kissasidan Emomaliga o'xshab o'g'illab aytganni haqini olib kelib sizga yedirgan yo'qman o'zimni haqimni o'zingizda haqqini beryapman umidim xudodanki men tushunasiz o'cha kaj yo'lga emasman agar qancha o'zing sutingga oqligiga ishonsang o'shancha meni yo'limga ham ishonginki men shu yo'lga to'g'riman to agar bu ahmoqni yo'qotmasak va kundan kunga hamma onalarni ahvoli ana shu ahvolga tushib ketyapti 10 yil oldindan yo 8 yil oldindan bugunni muqoyisa qilsaklar agar 10 yil oldin 1000 ta tojikistonlik onalar agar Rossiyaga muhojir bo'lsa mana shu hozir agar olib qarasak 100 mingtadan o'tib ketgan xotinlar muhojirlar ya'ni bu dard kundan kunga o'sib ketayotgan dard kundan kunga odamni ya'ni insonni nobud qilayotgan dard buni boyat biz tozalashimiz kerak to bir odam qurbon bo'lmasa bir odam agar o'zini bu yo'lga agar qurboni qilmasa bu narsa ketmaydi bu narsa ketayotgan ham emas ketkisi ham kelmayotibdi ko'shish qilamiz ketkizishga do'stlar azizim hammatanay azizim modaroy aziz
امیدوارم که فرزنداتون شما را میفهم. 8 март عید مادران مبارک. امسال نه که کمتر هم اینترنت دیدم کمتر مله ها اپوبلیکوات کردن حرام و نمیدونم ایدی مادر درست نمیگیره. امسال کمتر شده است، هرچی 8 سالهای گذشته امسال کمتر شده است. فکر کنم که فهمیدن که ایدی مادر مادر است. یک انسان قد صحبت کردم، یک کوتاهک یک چیزا بگم تون. یک انسان قد صحبت کردم یک روز، گفت مالایزی قطعی دختر قطعی گپ میزنم، دختر مالایزی قطعی دختر مالایزی روز نشون میتا، گفت در درون یک مکتب یک همون تریتوری کلان گردش محکم درونش پری دختر است. گفتم که اینجا چی است اصلا؟ گفت مالایزیا با تمام همین اسلام بگیم ایمان دارن، نه که یک ترادیسیای خودشون بوده است. وقتی دختر 14 ساله شد، یعنی در دانشگاه، هم خیلی دانشگاه ها جاها بوده است، همونجا میسپارید، یعنی که تو که مثلا در خانه کلان نشوه، همونجا دیگر تعلیم میگیره، علم میگیره، دینی و دنیوی و همش همونجا بگیم همونجا باید اینستیتوت، همونجا باید شوهرده میتنشون. یعنی که یک ترادیسیا داشتن، یعنی که همه دین را نگاه نکرده، همین правилаи اسلام را نگاه نکرده، امروز ترادیسیاشون سخرانیت کرده گیر دسته در داخلشون. خیلی به هر حال پرابلمای او است، اما ما هم ترادیسیای خودمون باید سخرانیت کنیم. تو جایی که یک آدم خطی صحبت کردیم، گفت که اسلام یعنی آمد نگفت که همه چیزی شما حرام است. اسلام آمد گفت که شما این خدا نیست، خدا یکتا هست، یعنی یکتا را پرستش کنید، علاوه نه دیگر چیزا نه، او نه بودا نه، ایرا نه، خدای اصلی را پرستش کنید. اون نگفت اومده که همه زندگی شما حرام است، این ای правила قطعی زندگی کنید. یعنی که بعد آهسته آهسته ای правила را جاری کردن است که جایی گفت یک انسان تاریخ شناس. اما همون گفت پیغمبر هم گفته است که یعنی خانه‌هاشون را چپا نکنین، مسجدهاشون را چپا نکنین، سرکفاشون را چپا نکنین، اما با یک تو پرستی دعوت کنین، بگین که خدا را پرستش کنین، او علاوه نه. همین خیلی است. خلاص این هم تاریخ دانو خودشون میگن که یک تاریخ دان ماده امیرا گفت تاریخ اسلام میدونستگی، اما گفت بعدی правила جاری شدن، ایش حرام ایش حلال، چختا که نمیزه، شیشتا بمیزه، خو کده بمیزه، یونبوش کده و خود نخو، خیلی کاروچی تاریخش بعد دالشه، بعد دیگه اومدن گرفت گفت ای قفوش. خدا نگهبانتون باشه هموطنای عزیز، مادرای عزیز. این تنها ایدی مادر است. خلاص یک روزی است که توجه برای مادر کنین. خلاص اگر همین روز نباشه ما و شما توجه نمیکنیم. این یک نه یگان دینی در رب داره، نه یگان چیز ده، پروست یک روزی است که برای روز مادرها اختیار کردگی هستن. بولی همین روز بیشتر انسان ها توجه کنن به مادرها، به زن و مادرها. خلاص یک روزی مردم است که زن ها توجه کنه به مردکو. خدا نگهبانتون. 8 март عیدتون مبارک باشه فرشته های روی زمین.